Bonjour les docs, alors je reviens aujourd'hui avec une nouvelle vidéo, c'est la vidéo la plus demandée de ma chaîne, c'est l'articulation du coude. Eh bien, un petit conseil, avant de commencer la vidéo, il faut apprendre l'ostéologie en premier. Parce que si vous avez des difficultés avec les articulations, ça veut dire que vous n'avez pas bien appris l'ostéologie. Alors, avant de regarder cette vidéo, allez regarder mes deux premières vidéos à propos de l'humérus et de l'ostéologie de l'humérus et des deux os de l'avant-bras, l'ulna et le radius. Et après, vous allez très bien comprendre celle-là parce que de 1, c'est la base, il faut apprendre l'ostéologie. Bref, et de 2, je vais pas revenir les surfaces articulaires, l'ostéologie, parce que la vidéo ça sera longue. Déjà, les surfaces articulaires, normalement. Bref, on commence avec la vidéo sans plus tarder. Alors, la première chose, on va faire une petite définition à propos de notre articulation. Alors, l'articulation du coude, c'est une jonction entre l'humérus et les deux os de l'avant-bras. C'est logique. En vérité, il n'y a pas une seule articulation, il y en a 3. Mais l'articulation du coude. Les 3, c'est l'articulation, la première articulation, c'est l'huméro-ulnaire, il y a de variétés trochléennes. La deuxième articulation, c'est l'huméro-radial, il y a d'une variété de la variété énarthrose, ça veut dire sphéroïde. Et la troisième articulation, c'est la radio-ulnaire proximale, il y a de variété trochoïde. Bref, les articulations ce sont des articulations d'arthrose, ou là nous aussi les articulations synoviales. Ce sont mobiles. Normalement, on les généralités, qu'est-ce que ça veut dire d'arthrose. Ce que je voulais dire aussi, oui, notre coude peut faire deux mouvements opposés. Le premier mouvement opposé, le coude, c'est la flexion et l'extension. Le deuxième mouvement opposé, c'est la supination, la pronation. Bref, normalement, c'est tout à propos des généralités. On entame les surfaces, comme j'ai dit, je vais pas revenir les détails de l'ostéologie. Si vous avez des difficultés avec ça, vous ne pouvez pas comprendre bien où s'insèrent les ligaments ou bien... il faut apprendre l'ostéologie. Ça, c'est un conseil en or. لازم تعرفوا l'ostéologie pour que vous puissiez apprendre soit les muscles, soit les articulations. Et même aussi les nerfs et tout ça. Bref, alors, pour les surfaces articulaires, la première articulation, il y a l'huméro-ulnaire. Alors, l'huméro-ulnaire, on a deux surfaces, l'extrémité distale de l'humérus, on a la trochlée, ou l'extrémité proximale de l'ulna, on a l'incisure trochléaire. هذوما les deux surfaces اللي يتلاقاو في la deuxième ou bien في la deuxième articulation عندنا اللي هي l'articulation huméro-radiale. هذه c'est نوريها لكم بنعطي لكم la première articulation, pardon. Là, je suis perdue. Anyway, المهم نكمل لكم الساعه نهضر لكم بعد كنفهمكم. La deuxième articulation نهضروا عليها c'est l'huméro-radial اللي يتلاقى فيها في l'extrémité distale تاع l'humérus. نهضروا على le capitulum. Alors, je cherche le capitulum mais je le vois pas في les schémas تاعي. Bref, المهم le capitulum يتلاقى مع هنا تقدروا تشوفوها. Bref, هذا c'est quoi. هذا c'est l'ulna تاعنا. مع من يتلاقى l'ulna قلنا ها هو l'ulna. نعاودها لكم. l'ulna تاعنا l'incisure trochléaire تاع l'ulna تتلاقى مع la trochlée تاع l'humérus. OK. Et pour la deuxième articulation اللي هي entre le radius et l'humérus عندنا هذا ها هو يبان. Ça c'est le fameux capitulum يتلاقى مع la tête radiale.
هذه هي الشيمه اللي كنت نحوس لكم عليه، باش ما رسمتش كامل لي شيما صعب ويحكم بزاف لو طون، مي ان شاء الله تكونوا فهمتوا. هادو هما اللي حبيت نوريهم لكم بوكو بلوس. بغاف قلنا لو كابيتولوم يتلاقى مع لا تيت راديال. هذه لا دوزيام ارتيكولاسيون. بور لا troisième ارتيكولاسيون اللي هي لا راديو ulnaire. Je sais pas, est-ce que je peux la voir? Bref, vous pouvez la voir شويه هنايا. لا راديو ulnaire. المهم واش عندنا في لا راديو ulnaire؟ عندنا في l'extrémité proximale تاع l'ulna عندنا l'incisure radiale, هي la petite cavité sigmoïde du cubitus ou bien de l'ulna, et تتلاقى مع l'extrémité proximale du radius ou bien c'est le pourtour de la tête radiale. هاد العفسه هضرت لكم عليهم، ها هنايا يتلاقاو مع بعضها. هاد العفسه هضرت لكم عليها بيان في l'ostéologie تاع l'ulna et le radius. Allez revoir la vidéo parce que ça sera intéressant pour vous. Bref, normalement on a fini avec les surfaces. Je vais pas m'étaler sur les surfaces. Mais la vidéo تجي شويه قصيره. Bref, دركا نروحو. Et je m'excuse pour dire bref plusieurs fois. Je sais pas, je suis toujours stressée devant la caméra. Anyway. نرجعوا les articulations du coude. L'articulation du coude نهضروا دركا على les moyens d'union. Les moyens d'union, comme la première vidéo تاع les articulations تاع l'épaule, واش قلت لكم كاين زوج حوايج اللي هما اللي يمثلوا لنا les moyens d'union. C'est la capsule en premier et la deuxième chose ce sont les ligaments. هادو هما زوج حوايج اللي يمثلوا les moyens d'union. Alors pour la capsule articulaire نعطيها لكم في الشيما راهي باينه درتها en noir comme la première vidéo. شوفوا ça c'est notre fameuse capsule. ça aussi هاي تبان لكم هنايا. هذه هي لا كابسول تاعنا كنت تشوفيها بالنوار. هذه هي اللي راني كاتبه كابسول. اوكي ها هي هنا. هاي تخيلوا هذا توجور هذا سي لو ليميروس هو اللي من الفوق ولتحت سي لولنا والغاديوس. وهنا ثاني كان ليميروس هو اللي من الفوق et l'ulna et le radius. Bref, نهضروا شويه على لا كابسول هذه تاعنا. C'est une enveloppe fibreuse résistante et plus ou moins lâche. هي صح résistante بصح شويه plus ou moins ضعيفه. OK. Qui relie les trois extrémités osseuses entourant l'ensemble de l'articulation. Elle s'insère au pourtour des surfaces articulaires, remontant en avant, au-dessous des fossettes condyliennes. راكم تشوفيها يا ربي. اذا تشفاو راني حنهضر لكم يعني دائما داخله فيها الاوستيولوجي. اذا تشفاو هضرنا على لي فوسيت كونديليان في ليميروس تاعنا. الوغ هاد لا كابسول تاعنا تبدا من هادوك لي فوسيت تجي فوقهم هكا فوق لي فوسيت كونديليان اي اون اريير فوق لا فوسيت اوليكرانيان. ثانيك لازم نرجعوا لوستيولوجي باش تعرفوا هاد لي ريبير. Sa face profonde est tapissée par la membrane synoviale. هضرنا عليها la membrane synoviale جايه هنايا. شوفوا تخيلوا معايا راهي جايه هنا هذيك لا فاس سينوفيال. وكما هضرنا في لا بروميير فيديو تاع لي زارتيكولاسيون هاد لا فاس هاد لا membrane synoviale هاديه سي كوا ليتيليتي نتاعها. قلنا سي بور بيان كو العظام que l'articulation تاعنا تكون mobile bien et deuxièmement elle nourrit le cartilage. هذا واش قلنا l'utilité تاع هذا pardon هاد la membrane هذه هي اللي تسكريتي لنا السينوفيال le liquide synovial وهذا le liquide هو اللي يدير هاد les deux choses. Il lubrifie l'articulation et aussi il nourrit le cartilage تاعنا. Pardonnez-moi خلطت برك. مهم هي تسيكوريتي هاد لو ليكيد ومن بعد هاد لو ليكيد هو il va nourrir et lubrifier notre articulation. هذا واش حبينا نهضروا دركا على لي ليغامون باسيف. ماكش كاين دي ليغامون باسيف et des ligaments actifs. Les ligaments actifs كيما هضرنا
ce sont les tendons جايين من les muscles. Ou les ligaments passifs, ce sont des ligaments ما عندهم حتى علاقة باللي muscles. Très bien. صح. نكملوا بلي ligaments passifs, ce sont des épaississements qui renforcent la capsule. Ils sont au nombre de 4. عندنا 4 ligaments passifs في هذه l'articulation. عندنا le ligament antérieur, le postérieur, ligament collatéral ulnaire ou نسموه latéral interne. وعندنا aussi le dernier, c'est le ligament collatéral radial ou نسموه latéral externe. À ces 4 ligaments s'ajustent 2 ligaments qui maintiennent le radius contre l'ulna. عندنا 2 ligaments واحد اخرين اللي يلصقوا لنا الراديوس تاعنا مع l'ulna. Il s'agit du ligament annulaire. دوك تشوفوه دوك نوريه لكم. Le ligament annulaire. وعندنا aussi le ligament carré ولا de dénucé. المهم هكا اسمه dénucé. المهم دوكا نهضروا عليهم واحد بواحد. علاش اني نهضر لكم بالديتاي في لي ليغامون خاطر جامي هضرت لكم عليهم وبصح لوستيولوجي ما نقدرش نعاودها باسكو ديجا درت فيديو عليها. نكملوا. لو بروميير ليغامون اللي هو لو ليغامون انتيريور الي ريبريزونتي صبروا نرجع نوريه لكم وين راه. الوغ واش من الشيما هنا يبان لو ليغامون انتيريور تاعنا. هاوليكم راكم ديجا تشوفوا ليغامون انتيريور هذا هو. ok. Alors, le ligament antérieur تاعنا il est représenté essentiellement par un faisceau oblique tendu du bord supérieur de la fossette coronoïdienne. هاي تبان لكم la fossette coronoïdienne. يبدا منها قلنا il est oblique ça veut dire مايل. il est oblique ونشوفوا فيه déjà. Tendu du bord supérieur de la fossette coronoïdienne au bord antérieur du processus coronoïde. يلصق لنا في le processus coronoïde. processus coronoïde هذا يجي هابط من la fossette coronoïdienne البروسيس coronoïde. هذا c'est le ligament antérieur. نروحوا للligament postérieur. le ligament postérieur باش تشوفوه صبر واش من شيما سيلويلا. هاد لو شيما تقدروا تشوفوا فيه لو ليغامون. صبروا فوكس بليز. صبروا نطفي لكم الفلاش باسكو ما راهوش يبان. بريف نسي نطلع لكم هكا الورقه باش تقدروا تشوفوه. الوغ هو هذا خدمت فيه plusieurs faisceaux. ok. alors عندنا celui-là c'est le faisceau médial du ligament postérieur وعندنا هذا le faisceau اللي هو le faisceau oblique latéral du ligament postérieur. هاد les deux faisceaux. عندنا le troisième faisceau اللي هو هذايا c'est le faisceau transversal du ligament postérieur et aussi عندنا le faisceau vertical du ligament postérieur. شحال من faisceau كاين عندنا 4 لي faisceaux. زوج oblique وواحد transversal وواحد vertical. صح هاد لو ليغامون بوستيريور باينه جايه من بوستيريور جاي من اللور تاع الارتيكولاسيون تاعنا. وشنو تاني يبدا من لا فوسيت اوليكرانيين au bord supérieur de l'olicrane. يربط لنا ما بين لا فوسيت اوليكرانيين. هاي لا فوسيت تاعنا اوليكرانيين وهذه تخيلوها باللي سي لوليكران. اوكي. يربط ما بين هاد لي دوز من اللورا يبدا يربط ما بين الميروس اي لوليكران. صح. قلنا فيه 4 عاودوا حفظوهم معايا. الوغ عندنا مبينين شوفوا هذا جاي هابط شوفوا كيفاش جاي نسموه الفيرتيكال. صاي ça c'est le faisceau vertical du ligament postérieur. صح. شوفوا هذا جاي transversal نسموه le faisceau transversal. هذا الوسطانيه نسموه le faisceau transversal du ligament postérieur. صح. يبقى لنا زوج اوبليك واحد نسموه لوبليك ميديان وواحد نسموه لوبليك
لو فيسو اوبليك باردون دو ليغامون بوستيريور. مهم هما في 4 تاع ليغامون بوستيريور، واحد فيرتيكال واحد ترانسفيرسال وزوج اوبليك، واحد لاتيرال وواحد ميديان. وخلاص وفريناها مع لو ليغامون بوستيريور. ونروحو دركا لي دو ليغامون اللي تشوفوهم هنايا، لي دو ليغامون الاخرين اللي هما لي كولاتيرال. عندنا واحد اولنير نسموه لاتيرال انترن، وعندنا واحد غاديال نسموه لو لاتيرال اكسترن. صح. لو لاتيرال انترن اللي هو لولنير سي لو بلو بويسون، هو القوي فيهم خلاص. صافي دير بالسيف زعما باش يصرى لنا ان اكسيدون، سوا يتقطع سوا، فهمتوا؟ هذا واش علاش قلنا سي لو بلو بويسون. صح. tendu pardon, de l'épicondyle médial, l'épitroclé, à la face antérieure de l'olicrane. Alors, وين نقدروا نشوفوه هنايا اللي هو، شوفوا هو هذا تانيكا، هذا فيه تانيكا بلوزيور فيسو، 4 هذا، شوفوا في 3 لي فيسو باردون ماشي 4. الوغ عندنا هاد لو فيسو، عندنا هذا نورمالمون هنايا راكم تشوفوا وي، وعندنا هذايا. هادو كامل تعمل تاع دون في ميديال باينه، معناتها رانا نهضروا على الانترن، فهمتوا؟ رانا نهضروا على لو لاتيرال انترن ولا لولنير، كولاتيرال لولنير. صح. قلنا tendu de l'épicondyle médian ولا l'épitrophlée à la face antérieure de l'olecrane. هاي ليكم لوليكران تاعنا، تبان لكم هذا هو لو باك نتاعها، وهاي هذيك. صح. هاي لوليكران تاعنا يبدا من ليبيتروكلي ميديان، ويروح لنا لوليكران لا فاس اونتيريور تاع لوليكران تاعنا. اي لو بروسيسوس كورونوم اللي فورمي دو 3 فيسو كيما قلت لكم. عندنا لونتيريور باردون، لو موين هو لو بلو ريزيستون، اي عندنا لو بوستيريور. Alors, هذا سي لو بوستيريور. صح. شوفوا نتوما، هاو الكود تاعكم، واش حبيت نقول لكم؟ ها هي لوليكران جايه اللورا. تخيلوا هذه هي جايه هذيك البوس اللي تقدروا تشوفوها في لوليكران تاعكم، فهمتوني؟ هاد العفسه الخارجه هذه. صح. معناتها ديروا في بالكم بلي هاد البوس هذه اللي خارجه فينا حنايا جايه من اللور، ايا معناتها هذا هو كاين من اللور. ها هو البوستيريور. تخيلوا هكا، فهمتوا؟ هذيك اللي راني حاطه يدي، اصبروا دقيقه اذا نقدر نوري لكم كلي راني جو بو با نخاف نحرك التليفون ونفزت كاع الانستالاسيون تاعي. بغاف المهم تخيلوا هاد الكعبوره هذه اللي هنايا هي يدكم من اللورا. صافي دير هاد لو مسيو، هاد لو فيسو هذا باردون سي لو فيسو بوستيريور دو ليغامون كولاتيرال اولنير. من بعد عندنا لو موين اللي قلنا هو لو بلو ريزيستون، اصبروا تشوفوه هذايا. Ça, celui-là, c'est le moyen. يبقى لنا الانتيريور، ها هو منا هكا، ورانا كملنا مع لو ليغامون كولاتيرال اولنير. نروحوا لو ليغامون كولاتيرال غاديال. وين نقدروا نشوفوه هنايا، ها هو باين هنا تري بيان. هذا تاني كفيه بلوزيور فيسو، ماشي بلوزيور، توجور فيهم 3 فيسو. هاكم ممكن تشوفوا 3 لي فيسو. الوغ نوريكم لي 3 فيسو تاع هذا. عندنا هاد لو فيسو تابعين للكولاتيرال اكسترن، لللاتيرال اكسترن ولا كولاتيرال غاديال. الوغ عندنا هذا اللي راهو اون بلو، سيت نرسمو اون بلو باش يبان، خاطر ماكش خوت ما يبانش. الوغ ها هو ليكم. وعندنا هدايا وهدايا تري بيان، نهضروا عليهم شويه. الوغ بويسون ليغامون، هذا تاني كاين لي بويسون على بها. شوفوا على بها لو كود نتاعنا ما يزلقناش، ما يروحلناش في لي دو كوتي، زعما سواء لاتيرال ولا الميديال ما يزلقش. علاه خاطر كاين حاجه قويه راهي حكماتو اللي هما هاد لي طوندون، سواء في الميديان هادو 3، سواء هادو 3 في اللاتيرال. هذا واش حبيت نقول لكم، ما يزلقش الكود تاعنا، زعماش ما يروحش هاك، ولا لو كان نطيحوا ولا حاجه. كاين هذو اللي يرجعوه لبلاصتو، ما يخلوش يخرج من بلاصتو الكود تاعنا، ما يديرش اون ليكساسيون. هذا واش حبيت نقول، خاطر ما كاش قويين هاد لي ليغامون، ربي خلقهم بويسون يحموا الكود تاعنا من لي ليكساسيون هادو اللي بيتيتر كو لو كان يخرج تصرا ديغا وما نقدروش ما نرجعوهم بلاصتهم. هذا دو 1 دو 2 باينه
الكود تاعنا نقدروا نديروا به بليزيور شوز كيما قلت لكم في الاول يقدر يدير دو موفمون اوبوزي و دي فوا ما نتولهوش ليتيليتي تاع لي مونبر تاعنا مي والله ربي سبحانه خلقنا دون فاصون بريف هايله خلاص اكستراوردينير ماشي غير هايله ما نقدرش نوصفها مي جو فولي دير هاد لو بتي مو حبيت نقول لكم بلي هاد لي ليغامون اقوياء صح المهم نكملوا جو ميكسكوز خرجت من السوجي بغيف نكملوا قلنا 3 فيسو عندنا لونتيريور لو موين اللي هو لو بلو ريزيستون توجور اي لو بوستيريور الوغ هدايا لو بوستيريور كيما قلت لكم الاخر تاعنا لوليكران دائما نديروها هي هذيك الكعبوره اللي جايه من اللور صح راكم معايا ورانا دركا من الجهه البرانيه صافي دير من الجهه اللاتيرال ها هي هاني كاتبه فيو لاتيرال صح راكم معايا هذا الفيسو اللوراني اللي هو لو فيسو بوستيريور دو ليغامون كولاتيرال راديال صح نروحوا هذا راهو باين موين خدمش جاي ما بيناتهم راكم معايا صح لو فيسو موين دو ليغامون كولاتيرال هكا ونروحوا لهذا اللي هو لو ليغامون لو فيسو انتيريور دو ليغامون كولاتيرال دو راديوس هاهو ليكم هذا الازرق هما يبان بلي بلو هذا الازرق وسي بون وكملنا وخلص وتهنينا منهم كاينه حاجه برك نقولوها لي فيسو انتيريور et moyen insérés respectivement sur les bords antérieurs et postérieurs de l'incision radiale. هاكم تشوفوا جايين لاصقين هذا لو موين اي لونتيريور ما نقدرش نوريه لكم مي وين جايين لاصقين هاد لي دو جايين لاصقين في لا تيت راديال في l'incision radiale لا في l'incision radiale la petite cavité sigmoïde de l'ulna sont reliées par des expansions du ligament annulaire du radius هاد العفسه اللي لازم نهضروا عليها هاهو لو ليغامون انولير شوفوا من بعد هما اللي جايين يلصقوا في بعضهم فهمتوا كيفاش نفهمهم لكم كلي هذا لو ليغامون انولير دو راديوس يلصق مع لولنا صح راكم معايا يلصق لولنا مع لو راديوس صح كي يلصق هو يبان هنا نورمالمون تحت من بعد يلصقوا فوقو جايين كلي خلوطه في بعضهم فهمتوا يلصقوا فوقو هذا لو موين ومن لورا تانيكا كي يلصق لو راديوس بهاد لو ليغامون يلصق هاد لو فيسو انتيريور تاع لو ليغامون كولاتيرال كلي جايين رونفورسي في بعضهم هذا واش حابين نقول نورمالمون سي بون من بعد دوكا نروحو نهضروا على لي دو ليغامون اللي قلنا يلصقونا لو راديوس مع لولنا بريف جي با ديسيني مي ان شاء الله نسيي نفهمكم à peu près كيفاش هاد لي دو ليغامون اللي رونفورسيو beaucoup plus notre articulation ما توليناش فراجيل alors لولنر اني ديجا هضرت لكم عليه هذا هو هاو باين شوفوا جاي تخيلوه داير او يبان داير على لا تيت راديال داير عليها ويلصقها باللولنا تاعنا très bien. Il est tendu entre les bords antérieurs et postérieurs de l'incision radiale, la petite cavité sigmoïde entourant dans sa concavité la tête radiale. شفتوا جيت لي ندور على la tête radiale تاعنا صح. Sa face profonde est recouverte de cartilage et il est constitué à la fois une surface articulaire et un moyen d'union. صح هاد le ligament annulaire on peut le dire que يخدم زوج خدمات يخدم خدمه تاع moyen d'union et le deuxième travail c'est une surface articulaire. هذا واش حابين نقول. نروحوا دركا لو ليغامون كاري اللي نورمالمون ما يبانش مي جايك لي جو يبان لي هنايا دقيقه بريف جو سي با اسكو يبان الوغ يبان لنا ان شاء الله يبان لنا بغيف ها هو تاني كنحب نوريكم في هذا لو شيما هذاك الانولير لو ليغامون انولير باش تشوفوا كيفاش يجي داير ويلصق مع الواحد هذايا وها هو وي الانتيريور قبيله ما شفناهاش شوفوا هنايا دون فيو لاترال
مي في الفي اونتيريور هاو يبان لنا لونتيريور كولاتيرال راديال صح. وها هو لو موين شوفوا راهو جاي هابط بصح يتنسيره في ما نقدروش نشوفوه. بغيف بوفي لو فوار. ها هما هنايا شوفوا لولنير الانولير كيفاش يلصق مع لونتيريور دو ليغامون. شوفوا جاي كلي شوفوشي في بعضهم ويكونوا هكا زعماكش بلو كيفاش بلو فور هكا كيكونوا لاصقين بيان مع بعضهم شوفوشي في بعضهم. حبيت نوريكم هاد الشيما برك باش تفهموا. حبيت تاني كنهضروا كنا حنهضروا على الدوزيام ليغامون اللي ما حسبناهمش ليغامون باسيف اللي هو لو ليغامون كاري دو دينوسي. نورمالمون اسمه هكا دينوسي. الوغ هاد لو ليغامون هذا اللي كور صغيور relie la tête, relie le col du radius au bord inférieur de l'incisure radiale, la petite cavité sigmoïde de l'ulna. وين جاي هذا المخلوق هذا؟ ها هذا هو. صبروا ما شفتوه. هذا هو صغير يلصق لنا entre le col تاع le radius مع la petite cavité sigmoïde de l'ulna. ها هي ليكم لا كافيتي ان شاء الله ما باليش اذا راهي تبان لكم. ها هي ليكم لا كافيتي وهاو لو كول تاع لو راديوس يلصق ما بيناتهم جاي صغير. كيفاش نسمو هذا؟ نعاودو نسموه لو ليغامون كاري دو دينوسي. دينوسي كيفاش تكتب هكا U. Pardon, c'est un U هذا. Oh, bref. ها. دينوسي هكا يسموه. اوكي. ندير لكم واحد. بغيف نورمالمون كملنا مع لي ليغامون باسيف. دركا نروحو لي ليغامون اكتيف تاعنا. ما بقاليش بزاف الوقت بقى لي ربي 3 مينوت في التليفون. بغيف نروحو نزربو نديرو لي ليغامون اكتيف. شعندنا كوم ليغامون اكتيف عندنا 3 اللي هما لي طوندون دي ميسكل بيري ارتيكولير. شوفوا عندنا لو براكيال انتيريور، عندنا البيسبس براكيال، عندنا التريسبس براكيال. نعاودهم لكم اون فوا ماكش مانيش حنهضر عليهم بو هنايا مي من بعد في لي ميسكل نهضروا عليهم تري بيان. لو براكيال، لو بيسبس براكيال، لو تريسبس براكيال بيسبس تريسبس كامل تاع البراكيال بصح واحد بيسبس واحد تريسبس. هذا مكان هادو هما لي ليغامون اكتيف. زعما باش تسقسيكم تقول لكم شنو هما لي 3 ليغامون اكتيف اللي كاينين في الارتيكولاسيون قولوا لها le brachial, le triceps brachial et le biceps brachial. نروحو دركا نهضروا شويه على لا كافيتي ارتيكولير. نستعمل هاد لو ديسان، هاد لي دو ديسان تاعي. الوغ في لا كافيتي هادي واش نحبوا نهضروا عليها يعني c'est simple. L'ensemble des 3 articulations possède la même capsule fibreuse. Et cette enveloppe est tapissée à l'intérieur par une membrane séreuse. C'est la membrane synoviale qui sécrète le liquide synovial. Bref, elle se fixe à la limite du cartilage articulaire et enclos l'espace articulaire qui contient une petite quantité de ce liquide. Alors, هاد لازمكش اللي كاين بلاصه صغيره فيه une petite quantité de liquide. Des extensions de la cavité articulaire sont formées par des prolongements synoviaux décrivant des replis appelés les culs-de-sac. On a 2 culs-de-sac. هم هنايا يبانو هاهم لي كول دو ساك راكم نشوفوا فيهم. الوغ هاد لي كول دو ساك عندنا لونتيرو سوبيريور اللي هو هذا ها هو هاد لو كول دو ساك و لو دوزيام كول دو ساك اللي نسموه لو بوستيرو سوبيريور. Il existe aussi une bourse séreuse olecranienne indépendante. كاينه une bourse technica, elle est indépendante ou communiquant avec la cavité articulaire. Elle est superficielle.
situé à la face postérieure de l'olicran. Il n'y a pas de dessin pour ça, mais ديروا في بالكم بلي كاينه une bourse هاديه indépendante ما عندهاش une relation مع la cavité articulaire. Alors, après, on a l'orientation et les repères. Normalement, باش تعرفوا كيفاش جاي لو كود. قلت لكم دائما هاد الكعبوره هذه مثلوها بالكعبوره اللي خارجه في الكود تاعنا حنايا. هذه هي تاع لوليكران. هذا واش حبيت نقول لكم. Bref, normalement c'est tout ça ce que je voulais vous dire. En plus, عندنا ماديكا l'anatomie fonctionnelle اللي je sais pas est-ce que ديروها في les vidéos تاعكم في les cours تاعكم ولا لا. Bref, c'était ça ma petite vidéo d'aujourd'hui. J'espère que عاونتكم pour bien comprendre l'articulation du coude et l'articulation du poignet. ان شاء الله هاد la semaine قبل ما تكمل السمانه نحطها لكم باش نبدا لكم في les muscles et les nerfs et les vaisseaux. Bon courage et à la prochaine, Inch'Allah. Mettez un petit j'aime. Ça, bye bye.